زي دمت مدرخ إرتراويانيو دمت مدرخ بوانقع تغرينيا سولوس عربن سنبتن بقوزات رأي إرترا كاب ساعة شمونتك ساب ساعة الشعر تمشت عب حتير معبل بعسرت حموشتشحن كتميتنا 54 كيلو هرتز وعب عسرت تشعر مترباند كمون فنوانا بساتلايت عب نايل سات 24 ساعات بعسرت حدا شحن 678 ميجا هرتز عب بولاريزيشن فيرتيكال ديمقراطيا ولوط المرقات ناب إرتراز فنو مدب راديو إرتراويانيو زي دمت مدرخ إرتراويانيو سلام زخبركم سمعت راديو دمت مدرخ كم يتوالو نلوم سنبشي دشة حساس كلتشن عصر تحمشتن استرالو مدبات حيزنا قريبنا لونا نمكتالكم بخبرنا عدم كاب زحلفك أدام كسابلوم السنبتا بإرتراز تخصتو وين إرتراز ملكوتو زباون زبيتاو فتساميتات زقربو المدب سومنا فتساميتات راديو دمت مدرخ إنه يفنو زخبركم سمعتنا زي راديو دمت مدرخيو مسرتاو علامة نايتي بمدرخ نهاجراو زت توديبو كاب 27 كساب 29 حدار أب كتما نيروبي كينيا استقناو على هاجراو من مخخار نلوط زصعتا زلوا بوليتيكاون حيلتات سبيلاوين محبرات أب حبراو رديت علي بنن فللياتن عقيبن ناي حبار صلاة كمكتا أب زغلو أمارات إسات نملزا منبارو أوهاتو على مدرخ نهاجراو من مخخار مس راديو دمت أمريكا أبز جبروا قلم حتت أنا تيروم دكتور أسفاو تخستن أتومي حدين شنجبن نعلامان وتقيتن توعلا ملكيتهم أبزهبو زرزراو حبريتا وعلى نيروبي إرتراو دنبت أومون تابك عزولو سرعة إرترا زاقيت كعوتلون لو تكون كجبرن زي كأللو حدا مغنيات أبتقت زلوا بوليتيكاون حيلتات فللياتن وجيدن نمؤكل علامة ختمتها سلزيت أنا حيو نزبل مسارتاو حقي زعبو جيرو كم استقانع بمملكات أبتو على كاب كلهم بوليتيكاوان ودباتن سبيلاوان محبراتن كمون قدايم تقادلتم مهورات استرأي بحبار ناي مسرح منفسن مكببارن فللياتن نزبر رخل تكبارا وقال سزدف منبارو أرديوم علامة وعلى هاقراو من مخخار حدا بوليتيكا ودبن من مسرات زيكونا حدنتني علامة مفتقار يزبالة دكتورة صفاو تغسته إزدب ما كلهم بوليتيكاوان ودبات وأنن تزمر حلو علاماتات كوينن أمونغو زلو بوليتيكا فلليات بمتقار نني حبار تسألا أبديهنن أللينن بمقوام زم حدر ساعاتن بايتانكو أما مسبقعا فللياتن نربحا هاقرن هزبنا بزتعت مأزن كأرعون إذا خول مسكونة رايدما نالبوليتيكا وسلطان كودادرا زبالت أوتئيت كمتئيخ إليلو كم زأمن أزخا خيرو أبتو علان أتقابابرا هاقراو عرق أملكيتون استبتح السقم بزملكت كاب غازيت إنيا راديو دمت أمريكان زقرب حتو كملسن كله دكتورة صفاون أتوم حدنن اتو على أب أوساسنان أتقابابران مسرح هاقراو عرقي هزبي مريح حلافنات كم زلو طايسهم ات مسرح حبقت على بخمي كأنفتي كأن نزبل قدل كاب تمكورتات نايت بيتكونات زحالة بخاقرا استقبر مصنعات مهلاو بمجنزاب أب إرترا مسرح هاقراو عرق از تقبرو الأوان قواماناتن ديمقراساو تكالاون مسنقست راي كم زخون أسميرو ملو إرتراو قالسن ديمقراساو لوطي كام منغستات زوزوبا كمي زبالة تفلاطنتن مدنغاطن يركب مهلاو كغلጽ እንከሎ አቶም ይዕድን ሸንገቡን እቱ على ኣብ ናይሮቢ ምክያዱ ኬንያ ንእዋናው ቃልሲ ኤርትራውያን ግንዛበን አፍሉጠን ሂባቱ ከምዘላ ዘመስክር ምኻኑ ብምብራህ እዚ ምስቲ ብወገን ጎረቤት ሃገር ኢትዮጵያ ክግበር ዝጸንሐ ደገፍ ተደሚሩ ከም ዓወት ክውሰድን ምስ ካልኦት ሃገራት ዝዞባ ክብርኽ ዝድለ ዝምድናታት ብዝሓየለ መልክዑ ክሰርሓሉ ዝቕስብን ከም ዝኾነ ሓቢሩ عصرت حدا بوليتيكايان ودبات سبيلاوان محبرات دق أنستيو قدايم تقادلتن مهوراتن أساتيفو نسالستا معالتاز تقانعو على هاقراو من مخخار نمرددا الدقوال أبزي فترو أسرحة نتبتات كتصعد بمسممع نتقبارزوم سممعات توهاهاتن أبقات ألغ سرحالوم نزدالي مدبات التمازنن إما متات النقربت أمونغوتن أبزي سممح باتيحن زلوا بوليتيكايان حالتات ركبات التمحادرن حبراوات شماقل بمقام وعلو بعوات مززامو يفلت قطعن بلكع زي تفلت أبركز زبالا لاند كروزر زعينتن حدث مكاين زعانت وتهدراوت نفاريت بخلطة حساس أم معرفون نفرت عصب كم زعلبت
ወኪል ሬድዮ ድምፂ መድረክ ካብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣመልኪቱ እተን ካብታ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ዝኣተወት ወተሃደራዊት ነፋሪት ዝተራገፋ መካይን ንመንግስታዊ ጋራጅ ባዶ 9 ከም ተረኸባ ክፍለጥ እንከሎ ንምንታይ መዓላ ዝተሓስባ ምዃነን ዝተረጋገፀ ከምዘየለ ዘረድእ ወኪልና ህግደፍ ካብተን ኣብ ዓሰብ ተጠቃምነት ወደብ ክፉት ገይሩለን ዝርከብ ስዑዲ ሕብራት ኢማራትን ከም ገጽ በረከት ዝተዋህበ ክኾና ከም ዝኽእላ ልዑል ግምት ምህላው ኣውኪኦም እተን ሃገራት ዓረብ ኣብ ከባቢታት ኣቦን ክሊማን ሰፊሕ ምዃኑ ዝተነግረሉ ወተሃደራዊ ቅጥሪ ተዋሂብዎን ከም ዘሎ ዘመልከቱ ጸብጻባት እተን ከባቢታት ናይ 24 ሰዓታት ኣገልግሎት መብራህትን ኢንተርነትን ተዋዲዱለን ከም ዘሎ የረድኡ መንግስቲ ኤርትራ ካብቲ ኣብ የመን ወተሃደራዊ ወፍሪ ዘካይ ዘሎ ዓረባዊ ልፍንታዊ ሓይሊ ዝተቐረበሉ ገንዘባውን ንዋታውን ግንዖ ብሂጉነት ልፍንቲ ዝመርሓ ዘለዋ መንግስታት ስዑድን ሕብራት ኢማራትን ክፋል መሬት ባሕርን ሰማያትን ኤርትራ ክጥቀማሉ ከፊቱ ምህላው ዝግለጽ ኮይኑ እዚ መንግስቲ ኤርትራ መሪጽዎ ዘሎ ኣካይዳ ንማያውን መሬታውን ርግኣት ዝዞባ ናብ ሓደጋ ዘምርሕ ከም ዝኸውን እዩ ብሓያሎ ተንተንቲ ስክፍታታት ዝቐርብ ዘሎ ብኻልእ ወገን ኣብ መሬት ኤርትራ ወተሃደራዊ ታዕሊም ክረኽቡ ብህግደፍ ተፈቒዱሎም ንዘሎ ሰራዊት ደገፍቲ ማእከላይ መንግስቲ የመን ዝኸውን ቀረብን ወተሃደራዊ ንብረትን ከም ዝፀዓነ ዝተነገረላ ንእሽቶ መርከብ ናብ 29 ጥቅምቲ ኣብ ዘውግሐ ናብ ንኡስ ወደብ ራስ ዳርማ ከም ዝኣተወት ወኪል ድምፂ መድረክ ነቲ ኩነታት ብዓይኖም ካብ ዝተዓዘቡ ነበርቲ ዝረኸቦ ሓበሬታ ሙርክስ ብምግባር ገሊጹ እታ ብጸላም ዝኣተወት መርከብ ክሳብ ሰዓት 6 ናይ ንግሆ ዘሎ ሓፂር ግዜ ጽዕነታ ከይተራግፍ ከም ዝተገብረ ዘመልከተ ወኪልና እቲ መግቢ ወተሃደራዊ ክዳን መድሃኒትን ፎኮስ ብረትን ዝሓቆፈ ጽዕነት ድሕሪ ምርጋፋ ኣብ መካይን ተጻዒኑ ሻቡ ናብ መዕለሚ ቦታ ክሊማ ከም ዝገዓዘ ኣፍሊጡሎ ብ25 ሕዳሩን መግብን መጽለልን ዝበዝሖ ተመሳሳሊ ጽዕነት ናብ ክሊማ ከም ዝኣተወ ዘረድእ ወኪልና ኣብቲ ከባቢ ንየመናውያን ዝውሃብ ዘሎ ታዕሊም መብዛሕትኡ ኣብ ጸላምን ከውልን ይትግበር ከም ዘሎ ኣረድዩ ነቶም የመናውያን ዝውሃብ ዘሎ ታዕሊማት በብመድረኹ እናማዕበለን ክውፅጥ እንዳተደልየን ይመጽእ ከም ዘሎ ብፍላይ ኣብዚ እዋን ዝውሃቡ ዘለዉ ታዕሊማት ኣብ ምድረ ማያውያን መባእታውያን ናይ ኮማንዶ ትምህርትን ዝፃወጡ ከም ዝኾኑ ዘመልከተ ወኪል ድምፂ መድረኽ ነዚ ንምትግባር ሓንቲ ፍሊት ናይ ምክልኻል ኣሃዱ መንግስቲ ኤርትራ ናብ ከባቢ ኣቦኣትያ ምህላዋን ንኣተሓሕዛ ተዓለሙን ምሕደራ ታዕሊምን ብዝምልከት ድማ ፍሉይ ትምህርቲ ትወስድ ከም ዘላ ኣነፂሩ ህግደፍ ኣብ ኩልላት ኣጻምእን ከባቢታት ብምስጢር ልዑል ቁጥሪ የመናውያን በብዙር ክዕለሙ ባይታ ይፈጥር ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ኣብ ዝሓለፈ ሰሙን ልዕሊ 400 ኣብ መሬት ኤርትራ ወተሃደራዊ ታዕሊም ዝወስዱ የመናውያን ናብ ወሽመጥ ዓደን ከም ዝተላእኩ የመናዊት ጋዜጣ ዓደን ኣልቃድ ምሕባራ ይዝከር መንግስቲ ኤርትራ ካብ ስዑድ ዓረብን ሃገራት ኢማራትን ልዑል መጠን ገንዘብ እናተኸፍለ ኣብ ውሽጣዊ ጉዳያት የመን ብምስታፍ ኣማሲኡ ንመሬታውን ማያውን ርግኣት ዝዞባ ዝሕምስ መርሖታት የተግብር ከም ዘለዮም ዝተፈላለዩ ፖለቲካውያን ተንተንቲ ዝወቕሱ ኣብ መንጎ ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ባዶ 9 ንከም መሓውራቱ ኮይኖም ኣብ ሓዋላን ሸርፍን ክነጥፉ ዝጸንሑ ውልቀ ሰባት ተኸሲቱ ዘሎ ዘይምስምማዕ እናዛየደ ይመጽእ ከም ዘሎ ተሓቢሩ መሰረታዊ ጠንቂ ዘይምስምማዕ ምስ ምቕያር ወረቐት ናይ ባጤራ ናቕፋ ዝተኣሳሰር ምዃኑ ዘመልከቱ ጸብጻባት ምስቲ ንግዳዊ ኮርፖሬሽን ኮይኖም ክነጥፉ ዝጸንሑ እሞ ኣብ ኢዶም ልዑል መጠን ባጤራ ናቕፋ ተሪፍዎም ዘሎ ዜጋታት ገንዘቦም ንኽቐይሩ ናብ ባንክታት ኣብ ዝኸድሉ እዋን መጠን ናይቲ ሒዞሞ ዘለዎ ናቕፋ ብዶላር ከምጽዎ ኣብ ዝተኣዘዝሉ እዋን እቲ ብሕቡእ ዘስርሖም ዝነበረ ኮርፖሬሽን ይኹን ሕጂ ሚኒስተር ንግዲ ኮይኑ ዘሎ ሓላፊ ኮንትሮባንዳውን ምንቅስቓሳት ናይ ስርዓት ዝኾነ ደገፍ ክህብዎም ስለ ዘይከኣሉ እቲ ዘይምስምማዕ ይብእስ ከም ዘሎ የገንዝቡ ነቶም ኣብ ዑደ ዝጸንሐ ብሚልዮናት ዝግመት ናቕፋ ሒዞም ተሪፎም ዘለዉ ሓወልትን ኣሽረፍትን ምስ ባዶ 9 ኣብ ቀጻሊ ምዝርራባት ከም ዘለዉ ሒዞሞ ዘለዉ ባጤራ ናቕፋ ብመልክዕ ዶላር ከምጽዎ ብባንክታት ህግደፍን ኮርፖሬሽንን ይሕተት ብምህላዎም ግና እቲ ዝርርብ ፍረ ይርከቦ ከም ዘየለ ክፍለጥ ተኻኢሉሎ እዞም ውሑድ መለሳ ማለት ኮሚሽን እንዳረኸቡ ምስ ባዶ 9 ክዘርሑ ዝጸንሑ ሓወልትን ኣሽረፍትን ነቲ ኣብዚ ሕጋዊ ንግዳዊ ንጥፈታት ጉልባት ብምዃን ዝዘፍሐ ንጥፈታት ጸሊም ዕዳጋ ውሽጥን ወፃን ዓብሊሎም ዝርከቡ ኮይኖም ብኸምዚ መንገዲ ከካዕብትዎ ዝጸንሑ ልዑል መጠን ገንዘብ ኣብ ገዝኦም ክኽዝኑ ምጽንሖም ይንገር ካብቲ ቁጠባዊ ጉዳያት ህግደፍ ዝዘውር ንግዳዊ ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ባዶ 9 ኣብ ቀረባ እዋን ዝለሓቆ ሓበሬታ ከም ዘነጽሮ እቲ ኮርፖሬሽን ተጎልቢቦም ዝሰርሕሉ ልዕሊ 120 ሓወልትን ኣሽረፍትን ውልቀ ሰባት ኣብ ውሽጢ ሃገር ኣዋፊሩ ከም ዝርከብ ካብዚኦም እቶም 80 ኣብ ኣስመራ 15 ኣብ ተሰነይ 12 ኣብ ከረን 5 ድማ ኣብ መላእ ዞባ ደቡብ ከም ዝርከቡ ብዓሰርተታት ዝቑጸሩ ድማ ኣብ ሃገራት ወፃእ ከም ዘለዉ እዩ
ክፍሊ ሃገራዊ ድሕነት መንግስቲ ኤርትራ ኣብ ዝመጽእ ዓመት 2016 ዝስልዓሉ ባጀት ወሰኻ ክግበረሉ ዝጽውዕ ምስጢር ደብዳቤ ብ29 ሕዳር ናብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ከም ዝለኣኽ ወኪል ድምፂ መድረክ ካብ ከተማ ኣስመራ ኣቃሊዑ። እቲ ደብዳቤ ክፍሊ ሃገራዊ ድሕነት ብመንጽርቲ ኣብ ውሽጥን ኣብ ደገን ዘሎ ተጻብኦ ብሰንኪ ባጀታዊ ዓቕሙ ወዲኦን ዘሎ ናይ ምግባር ዓቕሙ ህይወት ንኽዘርእ መንግስታውን ሰባውን ትሕተ ቅርጻዊ መሳርዕ ክፍሊ ንምሕያል ብዝለዓለ ክጽዕት ክስምሕፅን ኮይኑ ክስልዕሉ ዝጸንሑ ባጀታት እኹላት ዘይምጽልሖም ኣስሚሩሉ። ኣብ ምጽንጻንን ምኽዛን ሓበሬታታት ዝጥቀሙ ረቀቕቲ መሳርሒታትን ንምግዛእን ናይ ስለያ ክኢላታት ካብ ዩክሬንን ጀርመንን ብምጽዋዕ ስልጠናታት ንምብራኽን ኣብ ወጻእን ወኪላትን ሰለይትን መንቀሳቐስ ንምሃብን መንግስቲ ዝያዳ ባጀት ክሰልዕ ጸዊዑ ዘሎ ክፍሊ ሃገራዊ ድሕነት ክውስኽ ዝደልይዎ ዘሎ መጠን ገንዘብ ክሳብ ክንደይ ክበጽሕ ከም ዝኽእል ከይጠቐሰ ዕጥፊ ናይቲ ን2015 ዝተሰላዓሉ መጠን ባጀት ክኸውን እዩ ብመንገዲ ናብ ቤት ጽሕፈት ፕረዚደንት ሰዲድዎ ዘሎ ደብዳቤ ቀሊቡ ዘሎ። ክፍሊ ሃገራዊ ድሕነት ሓለፋ ኩለን ሚኒስትርታት ልዑል ባጀትን ምክንኻንን ዝግበረሉ ኮይኑ ንድሕነትን ክብረትን ሃገርን ህዝብን ካብ ምስራሕ ተኣልዩ ናብ ሓላዊ ረብሓ መንበረ ስልጣን ፕረዚደንት ኢሳያስን ቀረብቱን ካብ ዝቕየር ነዊሕ እዋን ኣፂሩ ምህላው ይንገር። ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሃንስ ንሓላፊ ቤት ማእሰርቲ ዓዲ ኣብየቶ ወዲ ከበደ ብ30 ሕዳር ሰዓት 2 ድሕሪ ቀትሪ ናብ ቤት ጽሕፈቱ ጸዊዑ ብዛዕባ ትሎም ቅነ ኣብ ዓዲ ኣብየቶ ልሒኹ ዝወፀ ብሬድዮ ወጋሕታ ዝተፈነወ ናይ ዓዲ ኣብየቶ ቪድዮ ኣመልኪቱ ከቢድ መጠንቀቕታ ከም ዝሃቦ ተፈሊጡ። ኣብ ትርክብ ጀነራል ፊሊጶስ እቲ ካብ ቤት ማእሰርቲ ልሒኹ ዝበሃል ዘሎ ተንቀሳቐሲ ስእሊ ብመንን መዓስን ከም ዝወፀ ብህፁት ክጻረን እንተዘይኮይኑ ናይቲ ፍጻመ ሓላፍነት ወዲ ከበደ መሳርሕቱን ክስከምዎ ከም ዝኾነ ድሕሪ መግቡዕባዕ ካብ ቤት ጽሕፈቱ ከም ዘባረሮ ተፈሊጡ። ወዲ ከበደ ብግዲኡ ብተመሳሳሊ መንገዲ ነቶም ኣብ ትሕቲኡ ዝሰርሑ ሓለፍትን ንኹሎም ኣብ ሓለዋ ዝርከቡ ኣባላቱን ድሕሪ ምግቡዕባዕ ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ናይቲ ዕለት ኩሉ እሱር ንብረቱ ከም ተፈተሸን ኣባላቱን ዘለዎም ሞባይል ከፍልጡ ከም ዝተኣዘዙን ወኪላት ሬድዮ ድምፂ መድረኽ ገሊፆም። ኣባላት ናይቲ ቤት ማእሰርቲ ኣብ እዋን ስራሕ ተንቀሳቐስቲ ቴሌፎናቶም ኣብ ቤት ጽሕፈት ወዲ ከበደ ከቐምጥዎን ወይ እውን ብመሰረቱ ሒዞሞ ከይመጽኡ ክግበር ወዲ ከበደ ብመሰረት ካብ ፊሊጶስ ዝተዋህቦ ትእዛዝ ከተግብሮ ይሰርዕ ምህላው ተፈሊጡ። ድሕርቲ ቪድዮ ምልሓኽ ናብ ዓዲ ኣብየቶ ስድራ ቤት እስራት ዘእትውዎ መግቢ ክቋረፅን ንኹሉ ንጥፈታት ናብቲ ብእንዳ ኬዝ ዝፍለጥ ነቕጣ ደው ክብልን ብወዲ ከበደ ትእዛዝ ከም ዝተመሓላለፈ ዝገለጹ ወኪላትና ኣብ መንጎቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝርከቡ መርመርቲ ልዑል ዘይምትእምማን ተፈጢሩ ከም ዘሎ ሓቢሮም። ኣብ ዝሓለፈ ሰሙን ብዓይነቱ ንመጀመርታ ዝኾነ ካብ ውሽጢ ቤት ማእሰርቲ ዝወፀ ተንቀሳቐሲ ስእሊ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ብድምፂ ወጋሕታ ከም ዝተዘርግሐ ዝዝከር ኮይኑ እዚ ናይ ብዙሓት ጉዱሳት መዛረበ ኣርእስቲ ኮይኑ ከም ዘሎ ይፍለጥ። ምስዚ ኣብ ዝቃረብ ዜና ኣብ ውሽጢ ዓዲ ኣብየቶ ብብልሒ ተቆሪፁ ብሬድዮ ወጋሕታ ዝተዘርግሐ ተንቀሳቐሲ ስእሊ ህዝቢ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ህግደፍ ንዝሓልፎ ዘሎ ኣድራዕ ብንጹር ዘንጸባርቕ ከም ዝኾነ ኣብ ውሽጢ ሃገር ዝነብሩ ዜጋታት ሓቢሮም። እቶም ዜጋታት ንወኪል ድምፂ መድረኽ ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኤርትራዊ ከም እንስሳ ይምቋሕን ይባረይን ከም ዘሎ ኣብ ውሽጥን ወፃእን ብዘለዎ ደለይቲ ፍትሒ ክንገርን ክእወን ምጽንሑ ጠቒሶም እዚ ሓፂር ግን ከዓ ገዚፍ መልእኽቲ ዝሓዘለ ተንቀሳቐሲ ስእሊ እሱራት ዓዲ ኣብየቶ ልዕሊ ቃላትን ጽሑፋዊ ሰነዳትን ንማሕበረሰብ ዓለም ክዛረብ ምዃኑ ኣገንዚቦም። እዚ ተዘርጊሑ ዘሎ ተንቀሳቐሲ ስእሊ እሱራት ዓዲ ኣብየቶ ነቲ ኣብ ኤርትራ ዝፍጸም ዘሎ ግህሰት ዘጽንዕ ዘሎ መርማር ኮሚሽን ካብ ሃልኪ ዘናግፍ ከም ዝኸውን ዝሓበረ ሓደ ስሙ ክዕቀበሉ ዝመረፀ ዜጋ ኤርትራዊ ኣብ ትሕቲ ህግደፍ ንዝሓልፎ ዘሎ ጸገም ብጭብጢ ክርእዩ ተበጊሶም ነዚ ስእላዊ መብርህ እውን ዝገብሩ ዜጋታት ትብዓቶምን ጅግንነቶምን ክዝከር ከም ዝኾነ ኣረዲኡ። እቲ ብሬድዮ ወጋሕታ ዝተዘርግሐ እሱራት ዓዲ ኣብየቶ ንዝሓልፍዎ ዘለዎ ሕሰም ዘርኢ ተንቀሳቐሲ ስእሊ ቁንጫል ኣብነት ናይቲ ኣብ ኣስታ 360 ኣብያተ ማእሰርትን ሚስጥራውያን መዳጎንን ማዓስከራትን ተመቂሖም ዘለዎ 10ታት ኣሽሓት ዜጋታት ዝሓልፍዎ ዘለዎ ህይወት ከም ዝኾነ ዘዘኻኸረ ካልእ ዜጋ እውን ህግደፍ ኩሉ ክፋሉ ቅድሚ ሕጂ ተመዝጊቡ ብዘይፈልጥ ናሃሪ ናብ ቅርዓት ይወፅእ ከም ዘሎ ሓቢሩ። እዚ ብሬድዮ ወጋሕታ ተዘርጊሑ ዘሎ ኣቃልዓ ሓበሬታ ብቕኑዕ መልክዑ ተሰኒዱ ናብ ኣህጉራውያን ትካላትን ተሓለቕቲ ሰብኣውነት ዝኾነ ማሕበራትን ክቐርብ እንተኽኢሉ ክርከብ ዝኽእል ዓወት ልዑል ከም ዝኸውን ኣይማትእን። ህዝቢ ኤርትራ ህውኽን ኣፈላልነት ዘመርሕ ንዘሎ ኣካይዳታት ህግደፍ ብኣንኩር ክከታተሎ ከም ዝግባእ ኣብ ላዕለዎት ትካላት ትምህርቲ ሃገርና ዝሰርሑ ምሁራት ኣተሓሳሲቦም። እቶም ምሁራን ንወኪል ሬድዮ ድምፂ መድረኽ ኣብ ዝሃብዎ ሓበሬታ
أوشت زركب حزبنا أبز تحنافتون زمسروحن ربش تكستات تتأميدو علامون لو تكرسع حقدف لعلزخون أوان تخيلو يسرح كمزلا بمملكات كله إيرتراو زيغا بز الشرح زما أزون خيسحت تلابيهم هقدف مقرات محبراو أقول قلوتات عسكرنان تعليمن حزباو سراويت مفراس أبايتن كالوت زأمسلو تكبارات بب إبرا إنات تكبره حزبي أم محبراو تأقماتو أدهيبو كابسو تافين هاقراو لو تكحيب أبرتيعو يسرح كمزلو زازخاخورو تمهورات حجي دما مقيار ورقات نايبات إيرانا أفاز بالتواسو فليمو حزب خخرتتن ولقاو تأقمات راي كعجوان نمقبار يقواي مهلاو أسميرو ملو سرعة هقدف أب سلطانن مزمزا هاقرن زيزان حالو جيزي توديو خمزلو فليتو كمزيوم عينات أوتاتات كبزح مخانو إذا جنزبوتهم إيرتراوي مهورات حزبي أب لعلة السرعات أوهلي لون زلو نقحات نتكبارة بزأنفت حدش نقحات درعو نتزاي تعرف لو تأكدالون كسرحن تمحتينهم أب أقولقلو تلفزيون إيرترا تيفي ستيشن حالات كفلو قانقو عرب زنبرا أتو حسين محمد حسين أب أوان تعليم حزباو سراويت بزي سعبو دخام هيواتو 5 ساعة تقليتو أب اسمرا زركب وكيلنا أب زر أخل حبريتا أتي أب تحط عنا وكونتا زركب زنبرا أبال منيستر زينا مسوهب كونتاتو أبتي أب قطع منيستر زينا كينيون بدرجة حزباو سراويت زكايد قطع على تعليم حزباو سراويت كساتف كقدد مصلحو زلوت عناوت أقامات نلعلوت حلفتو بترقاقامك حبرت أني حكرسو قالتاو ملاش كوهابو مصلحو كفلة تخيل الله أبال منيستر زينا أتو حسين محمد حسين دحرت بتعليم زفلت ناي 3 كيلومترات اقر قعزو تعنو تنخيو آمنا سلسة دخميو بحادة حساس هيوتو سين زلو أتو حسين محمد حسين كبيد ناي كليت أقام كم زنبرو زملكة وكيلنا ناي كليت حمام نزلهم وقنات زقلقل زنبرك في الحكمنا تبالاشيو سروح الدو كاب زبل أسات كلت تورحو كوينو بمهلاو اتزيقا تعنو أبز بأس درجة وريدون كوليو أب تعليم حزباو سراويت كالها تأنيحو علامو محبراو نوت انتقاط مخانو زنقرلو معتاقن معلامن حزباو سراويت شمقلنا نزاس عبوت عناون أكالاون تأقامات تسكيموم زهال كل زلو زيقاتاتنا نايك أروا قديات يخونو خمزلو يفلت منغستي إيرترا أبلع الحزب زوردو زلو بدل كم زيت أروحي أتسأل كم زلو أمنستي انترناشنال أمنايلو معامد أبتابو أزخاخيرو منغستي إيرترا قدب هاقراو أقول قلوتنا بزنبرو ميليسيو يلو بزي وقعو من قدتات ورخ نزحو كانت أنحي بارنا زيقاتات كبئسنبر كزلق يرأى خمزيلة زت حساسبة تتأبتاب إذا حق أزي كابتي بلعلواي وكيل قداي سدتنياتات ودب حبرات هاقرات بغت ألزمسكرن قطر نايتهم كاب هاقر زوت زلو إيرتراويان ورحاو بفقدي حموش تشيح يأتسأل مهلاو إذا ردت أبتابات نمجنزابو كم زي شجر أبرهو إيرتراويان أبلعليهم تتعينو بزلو قدود عسكرنا مزمزانة أقول بطن عقلمات بيبهم وحزوم ناب سدت يقوتو خمزلو زملكة أوانا وتأبتاب أمنستي انترناشنال أقراو محبر سب عالم بحافشة هاقرات أوروبا دما بفلاي نتأنك سدت إيرتراويان قواسيين نتوم سدتنياتات معطو أنكر قطعن كاب هاقران كساقوغا يرأي خمزلوا موئزو إيرترا من إسياتا التدمي زل هاقر كوينا تركب زبالات أبتاب أمنستي منقسي إيرترا أب تحت علم زيقاتاتون كي ترفع قدود عسكرنان بارنتا وأقول قلوتن أويجو ممهلاو بزي مسنيتا دوباتن سقرا بحرن زسوقرو نايزلو إيرتراويان قلع القطري أتحساسا بكوينو خمز ركب أسميرولو هاقرات أوروبا نتأقامات إيرتراوان قطباو ترقم اندهابا ناب هاقرن زموت زلو سدتنياتات كسوقات ألبات عقبا أمكنتقان يرأي خمزلوات تأسات أبتاب إذا أكايدازي نتأقامتان هاقرات أقام إيرتراوان مساراتوا فتح زمت أقام زيكونه أزخاخيرو أمنستي انترناشنال كابل تشحن حدن جميرو منقستي إيرترا أبلع لزيقاتاتهم كأتقال قرسات مزفت أموم منقستات بمسرع عمت متأه أبزي زرقو همت أبتابات وأساو قمقامي أمهاب يركب أبشنخ دبوباو معراب كتما بارونتو تدوكينو كابزرك ببريما كانتر زفلت بيت مأسرتي كملطو أبلع لزفتونا أستاد 10 أسرات بأبالات حلواز توسد بروتا وسقمت هيوات 4 أسرات كتأفن كله قطرم زاقي زيتنت أركال أتبطنع قوسيلهم كمزلو وكيلات دمت مدرة كابتا ختما أملكيتهم اتبسوني 23 حداد زقات أما فتسامة ما أتسألتانايت حيال أسرات أبلع ليهم بزكايد مقرفتن حسمن حسومات حزان تدافئهم زوسدون نايم هدام سقمتي نزهاد مو أسرات المعقات بأبالات حلواز وسد برتا ومتقعتن كم زخونة يفلت أبتناي مهدام سرحي زملت أسرات أبت خباب الشابو نزخار روت هادراو هدلنان كللان سعيرهم كاب قيدهم زرحقو إذا دستي بلوم حلفت بيت مأسرت دما
أوشت أتبيت ما أسرت تسعو تفتش ككايدن أمو دابن اتناي مهدام سرحيت إيد نيركم تباهيلهم قبل علستات أرطر أسرات مغرفتن نتصل دقواناني تكبر كمزلو وكيلاتنا رديهم أبزوان زن أبالات حلوة فانت إسكار أزبالهم سرحيتات حانديسكان بأسرات زكايدو ناي مهدام سقمتتات النازايدو يمتس مهلاو يفلت أبيت ما أسرتي بريما كانتر تراغينهم زلو وزيقاتات مبزحتهم دوب سودان اندا سغورون زتحزون أبتخبابيتات كاب زركبا أهدوتاتهم زخوبللون كم زخونو زغولت ويتصبصابات أتبيت ما أسرتي بحسومات ححزا أسرات بقدامنت كاب زتقوسو مأكلات كم زخونة يغنزبو منغستي إرترا أبز أوانزي بعسرتتات أشحات مؤحن يساقيان يتنتان كم زلوا زنقرلن لعلي سلسيمي تنسوسان أبيات ما أسرتن مستران مداغون معسكراتن يم حادر كم زلويم ني عين مسخاخر سحبرو كاب زحلفك أدام كسابلوم سنبت أب إرترا استخوستو وي إني إرترا زملكوتو زباون زبيتان فتساميتات زقربولو مدب سومناو فتساميتات أبز تزازيملو كبران سمعتنا نابز سعيد مدبات كساقاقروكمي مكتتالكم يتقارتو قرعات ባህሊ እነሆ ሽሻይ እንግዶት መሶብ ቅርዓት ባህሊ ጻፊፍና እናባኻትኩም ንምባል አምናይ ማዕበል ፈነወ አቲና አሎና ሰላምታ ይጎሰናን ኣብ ርሑቅን ቀረባን ኣብ ውሽጢ ሃገርን ወፃን ብምዃን እትከታተሉ ሰማዕትና ሰላምታ ነብጻሕኩም መደባትና ተዛዚሙ ክሳብ እንፋንወኩም ሳና ክትጸንሑ ዝዕድመኩም ኣዳላዊትን ኣራቢትን ዝመደብ ኣስመረት መድሃኔ ሰናይ ጸንሖት ሃብታምን ሓሳውን ካብ ምዃን ድኻን ቁኑዕን ምዃን ይመረጽ ቶማስ ፍለር ሓያል ኒሕ ንነዊሕ ጉዕዞ ይሕጽር ናፖሊዮን ውድቀት ሓደ ነገር ደጊምካ ብብልሒ ክጅምሮ ዝኽእል ዕድል እዩ ሄንሪ ፍሬድ ምስሉይነት ንባህልን ተባህልን የበላሹ ጆርጅ ብራክለይ በዘን ዓሚል ተሳታፊት መደብና ሰማይት ሃብቶም ካብ ጀርመን ብዝሰደደትልና ምስላታት ቅርዓት ባህሊ መደብና ኣሃዲልና ኣሎና ካብ ምስላታት ናብ ሕቶ ሰንበት ምምላእ ሙሉ ሓሳብ ምስላ ምስ ንሓልፍ ከዓ ሓንካስ ዘውረዮ ሕቶ ደግሞ ሓንካስ ዘውረዮ ከም ወትሩ መልሲ ናይ ዝሕቶ ኣብ ናይ መዛዘሚ መደብና ኢና ክንሕብረኩም ክሳብ ሽዑ በቢ ዘለኹም ብምዃን መልሲ ኣርኺብኩም ጽንሑ ጥበባት ሰንበት ኪንዮ እቲ ስደት ሓቀኛ ዛንታ ብጳውሎስ ባህልቢ ሳልሳይ ክፋል ኣብ ዝሓለፈ ካልኣይ ክፋል ዛንታት ካልእ ስደት ታሪኽ ዛንታ መዝገብ ቃላት ትግርኛን ጀርመንኛን ገዚኡ ምስ ናይ ሰሃራ መማጾት በሽር ድሕሪ ምዕላሉ ናብ ዝቕመጠሉ ከተማ በርሊን ንምምላስ ትኬት ናይ ኣውቶቡስ ቆሪጾም ክጽበዩ ድሕሪ ምጽናሕ ከዓ ሰዓታት ምንቃል ኣውቶቡስ ኣኺሉ ንበሽር ተፋንዩ ከም ዝተሰቕለ ኣብቲ ብዙሕ ሕብረት ትርኢት ዝነበረ ኣውቶቡስ ኣብ ከባቢ ፍርቂ ካብዞም ተሳፈርቲ ዝረኣያ ነፃ መንበር ኮፍ ድሕሪ ምባል ኣብ ጎኑ ዝነበረት ሄዋን ቦርሱኡ ቀሚጡ ኣቀማምጡ ክሳብ ዘመዓራሪ ፈጺማ ከምዚ የቐለበትሉ ትርኢታ ወጅሃታ ተዓዚቡ ዋላ ካብ ከብዲ ዓደይ እንተዘይኮነት ጓል ጎዶቦይ ክትከውን ትኽእል ኢሉ ክዕልላ እኳ ከም ዝተመነየ ድሓር ግና ብኽንደይ ውረድ ደይብ ሰላምታ ምስ ለገሰላ ብቋንቋ ጀርመንኛ ጌራ ምስ መለሰት ወይ ሰበብ እንታይ ዝበልዎ ወጠምጠምዩ ሱቕ ዘይብል ዝነበርኩ ሕጂ ዳኻበ የምጻእ መልሲ ብምባል ካብታ ዝኣተዋ መዋጥር ክወፅእ እኒሕ ስለ ዝሓዞ ግን ወታእታ እንዳበለ ከም ዝመለሰላን ናይ ምርባሽ መንፈሱ ከይተንብቦ ዝከኣሎ ከም ዝፀዓረን ኢና ኣብ ካልኣይ ክፋል ርኢና ነርና
ሳልሳይ ክፋል ዛንታ اتخال سدت يقصل يا هلا اتشبين ناسانت انددو بلتني سمانات منت مخانا إيدان سلام تاندا سددت سمي كلاليا بمحتاط قان كونني أنتي إرتراوي دخي بلكوا بوك أنقا تقرنيا ناتنا تتبلسم كيني بإرترا أبكال كم زيتهلو برأسة أمانات ويلكي إرتراوي ديخا حبيرنا أقلبو كباب كساب نسحق بسحق كرتم بلنا أتخن دي تحسمو قالي أفتنا تأتونا بجزء أقوال عديهم قانقاين واي من مليسة ززاربهم زنبوركو قالات كساب تقصليهم أسحو أما كالتيفنا توحاحاتنا بسحق زجمر قعزونا أزيو مكيرو كناتات حد حدنا خنفالت جزي وسدلنا كباب خلت ساعة زوسد قعزونا دورو تفاريقو أمون قعلالا ناي عرب قالات سلتحوس كابيناي كفال إيرترا مخاناكو أنت قمتكو كابيناي حدي وي كتما مخانا كم معلل خوننا حتى تقوى من السودان زداو كفالات إيرترا زقمت هزبي عرب كم قداماي قنقيو تقرنيا أبز زارب الأوان دما كاب عرب إن حنفتي يتقم أبز خبابي زنوها عدمي سلسة أمتكو أقالي مسنات النت انتو حدا نايت نبرو الختما كبابيتاتو فلوي زخرتاتي اندال عالكو كعللا سلزغل دما كم معللي كد أأمنا كابي كم زمتت لمفلات أبي هغا بالكوا كمي مالت حتى تتني مالتيسي كابي عدي كابي إرترا ملست اللي زي كم قدما اعتبيلا كابي إرترا مهانكمو كينيو قانقو أخن مسلخن سمكي يفدحوك يا قداس قد معلل انتخونا ناندو قدا عدخن قرنا ملسا خسمع يأزاني تقلي قطع انتات أمتكو نكزي إرتراوش بخاني أخلقايو وران حوارو بلد كأنها دمتقى أترى بلا كل نقرات غيرني أب نفسه كف علالان سحقان زقلهو كنافرا نمسارع عسنانا لإيهم شبرخ زبل حيلهم تصورني متمتن رمطات عن كنفرا نأنستاو مسلا أدمئهم كمسكور خمزي وعلو بناي سمعيت قلبو ترقم درقو حتى يجيغا كيهلو كمرمر ندحري تماليسي نزبالكو خذكر فتنكو زخفع حتى كمزي حاتتكو رقتاني أنا بركو نخبابي أسرادة زخوون أمونغونا تتصفنا قد مزفت رشقر مفتحنا شو تتقاد خين بتح أتسألتخو زتفت رشقر كيني مزرراب كفوت حزق الأمارات أصل زينة برا سقط عن المصباح دساي بالك الناس أنت زتفت أنا قرر لودي مالت كي ترد أن استزارب كوزربان تهلي نقرني كرمولي بالكوا كابزنا برنا نايتوتا منفت لوط إلى نو مالسي كساب كنت يكونن انت خونغن انتس بقرها انتس بلبها أبي عد ختب اللي زقرب كي حطه بمتكل يزق قوامه بلتني قلبوش تزدف أحيل خمزلو يعمقه الناس تنفست أبز معبول زمن إيرتراويان مبقوا العدي متقيا كردار كاب أخل مفلايم زتقابلو بسمي التعلل سلازنا برد
سمعيتا كيكولفا مغنات منقل حطي أيلعلقلنا رأسي إنا نقلقكو مس أخم زلوه طراي أرقاقت كلها قدم حدا عمت انتي أقواني في المسلكة أبتعت حانتي إيرتراويت بورحي ب400 إيرو تقوت إيرا أبشقات أشقات محلا وصرح جميرة ورأس لزي باللي بتسأليم كسرح طرايز خليرة أسرحيتي بسرح مغنات كاب جيرمن وطاي دارقا نلعل خلطة ورحس لزقشت مشت وقات إير حساب زقابر لي وكيل قريفات لي كسابت ملس دما قبل بيان زنبرت حافتي مملأتانا بحر زخون بفقاد وكيل مالتي 400 إيرو وسدكو دحر خلطة ورحي زتملست أسرحيتي زنبرنا حساب جيرنا ناي ورح التارف دموزي كتبنا توقسكوا بلو متصبح كيهابتني توسخ ورح وسكو كل خناتاتا دسلا زي بلن زما حدا رفدي تقليل حساب كتعطوا ليمو سرحكو قرط خنزدل حبيره حجون كم زي طعم حبيره فانوتني دحر سرح مقراط اي طراي دموزي كويسورك خملالسن كلمنا لعل خلت تروح وسدكو حقا منبر فقار سلا زي بلي كسرح يفقدنني كسرح كساب سلا زي تفقدن دما ابزي حقا وسرح نستعمطكو عمت حقها طابق لي سلا زي كل اب حق خي كسسكو يتقمكي لحد كله دحر كنبلكا دحر سومنا بيلي خون جلسات بدك عاد داخل منا خمزلنا حبيرومني اب سودان توليده اب سودان سلازعبه بفولي كبابن عدن زما اقولول ايرتراوانا لويله حسيب يفلط حدا حزبي حدا لبي زبل جرح دما بغبراونتي مسلن نيرو وحدات عمتات يني ايرترا زفلطه نسو دما ابت بحرو سودان سلابس حزبي زنبور ختمه تسنه بلتني نوي حقعزو خمسة قعزت بعمقت دحر مستنفاس دحر قنبلكاتهم بدك عدا كفتنا زحابور نسبات ني حدا نا أسرحيتي قربا ودع عدا تليفون هيبوم كزاربو خمزلني كسمع خمز خنس لزحابورني دول كله وجو تقمت الكايو وجو ينقرو اتغنزب فرق اختبني كل منا خمز خنن نازخ قبود دما 5 إيرو عصبو خوبو مخاني سلزحابرني بخوم تسامى معنا تقبيت ايه زنبوركو غنزب سلزخوناون فرق أنا ترخبكون حاجة زينعي دحرقة لساعات زقبتكون غنزب فرق أنا رخبكون دلالون اتفرق غنزب نقال عدو تربحي لستات أو تميلاي أجر مكا بلتني بناي أجر مسحاء انت باجوت وهو نقراتو قهن كوينني كسابكم زيام زفارة بلكوا تسفى مقرات اندا تسمعني كم استاسنيا اسكا بحر بيجلفا يا نغيركا انكون نهلو نريسا يوم عبد زحطو بمبال دما نبعل حاونا قودا زدبس كم زخونة قوم دمدمتلي محزنة بعدو مخانون أبزي فليدة أما جبرت أوان عدي زحاتو نسابات تقرهي نقرم نيره دهيراقن تأنك أخاب سبات مرحق عدي انتغينو زي من قار كم زحيشو هستبهيله بلتني منفسي تدهيلو كاس قرقر تعزيبا أنت حوا كندي دي هاجير كازلها حتى تتني شدش تورحي ملس كلا كابت دنينة كاس قرقر زت أنا حكو أنفت كن إلى حق عندها ده حركات زر لخيا كبابي إرتراوان نبارات يبلون دارجة حجيهم ببزح متيكمو كابز قرمكا أصعبت اللي بحدش منفس ناي علال تخليسا قدم خلت عمت كساب باب جرمن إيدي زبت ما بقول عدي بنو طريفة لتعينا باركن هتلاقي إنه تون عزو زي نبرا نبتوان
نيدي زهب كل معالتي فورمن مملا أمون قوت إيه نديدو إلي حتيته كساب كنت زد من باري دما تحيرو نزقات أمان بدوهاتات كتصوري كالكم حجون انتغانا كيني إيرتراونات مخاني زخيدات حساس بايبلين لومي صباح دحر صباح إيرتراوناتن بزعبا إيرتران تزيكوينو كالا منفسي باللين بهم دماي كيني إيرتراونات مخاني كالا كم زي ملكتك زحبوركا من البطاب للي حاجة رديت هزا نيرا خون خالي أجيكم نتصب مهانكا سميعتات كحبيرو مني بما قنعت قريتات تسميعك يا ريتا بلتني بتقاماي وغن فنستران استعذبكو بزحي أوتوبوسات معروفة أوتوبوس بتينا كم نهلو سلازقمتكو ناطنت توكسكوا بلك بلتني أوتوبوس أفيرماتا بتي حدو بمبال كنورد معطو أرحوتلنا ناي مفل لاي ساعات بمأكالو تلفون تلواويتنا تفلالنا كينيو إيرتراونتن إيرتران كال منفس يبلين اتبالكالا مملي ساب حنقولين دادولت كينيو كي حاسب مس نفسي قال أتخو نسلستا كفالات كتيلا كتفنو زقنيت حق أنيا زانتا اتخال اسدت أبزي تزاتي مالا حتو سنبات زملا سلو جيزي أخيلو لسمعتنا كن دايكون نخون نزا من ملاء مسلا ملس رخيبكم مازلهم بولو نمزخخا اتحطوهن دقما حانكاس زوريو نمولو حساب نايزا مسلا ملسا مسنت أكسكا بخمزة أقباب تملا حانكاس زوريو فرسنيا أي ملسون ملسا دقما حانكاس زوريو فرسنيا أي ملسون زخبركن سمعتنا أبزح حلفة سمون نام مدب قرعت بهالي زلأكم النامل الاختطاف بتحمنا له أسمعتم كندقسينا سمايت هابتم كاب جرمن دلاي فتحي كاب إيرترا سم أنجيلة كاب سويسرلاند سنايت كبرهم كون قليلا فتحم كاب شودن زسددكم من الاختطاف بتحمنا له ككم أبلاينتو كنت أكمل مخانا نحبرنا أبقت عليه تساتفنتكم كيف لينا نمحتناكم بل سمعتنا كالأطو نابز مدب كتساتفو مستدليو بمربب حبريتا tig@forumeritrea.org ويدما بمنقدي فيسبوك إريتريان فورم بمبال ناب دمت مدرخ مدب قرعات بهاليلكم مستلقلنا كفتحنايو نحنا ونتقبلنا أفنوه كنبطحنا بلو كبران سمعتنا نايلو متحستو مدب قرعات بهالي أبزي زازيمنا لنا مساخم زتصنعكو أدلاويتنا أرابيتن زمدب أسمرت مدانيه نابز سعب مدب كسداغركم زي خبركم سمعتنا منقس شودن أب هاجرو قبل على زركبو إيرتران سدتنياتات كختلو زقرارب زلو ترير مرحب زملكت مس أبج أنفرلع على وكيل الدب حبرات هاجرات أب أوروبا كم أما خرح خينو كسرح مزركب كالد عبدو استقايدك على محتت سعيبو كقربيو سناي مكتتال هلو حراي كانت نزي على محتت زي مبرح سبنا فقدنا مهانكا بسم تخطات في راديو دمت مدرخ كمسجنا كافتو فلما قدمنا بفتح بلد اسي وي فتوتات قدم سغاري خالد عبدو مني استنسجزار خلالين والله خالد عبدو بسمرات وليد عبي غازيطينيا خوينا خا بسمرا ناي غازيط ادماس ادالاو خوينا سريحه بدحري خا شودن وزي شودن تمرت دحر مقطار حجي اب ناي اني سي ار ناي اوروبا بيت صحفت كمان ما خار خوينا كم بروجكت اسوسييتن كمان ما خار خوينا سرح له اب شودن ابزا نور كله شودن ابز نور كله 10 عامات كا اب ناي ጉዳይ ስደተኛታትን ዕቁባ መሕታትን ዘሎ ጉዳያት በቀረባ ከታተልን او بزعبو خطابقن ون صنيح ማለት እዚ ሓለፈ 10 ዓመት طبو መንግስቲ ሾደን ኣብ ዝሓለፈ ሰሞን ኣብ ሃገሩን ዝርከቡ ሓተት ዕቁባ ስደተኛታት ነናብ ዓዶም ክጥሩ ዘምዃኑ ይስማዕ ኣሎ ቀንዲ ናይቲ ምኽንያት መበገስ እዩ እንታይ እዩ ንምንታይ ከይኾሙ ዝግበር ዘሎ
أول بفولي سدتنياتات حج مملاس تبقس مسرح زي كونه أكل نايت زنبرة بروسيسي انتاي دايو حجي فولي جيرو زيناي وزيو سخاني بوليس نايش ودن كابستو هابونا عسران كلتين شح سبات قدايم أسايلم ترأيو تنسيقو وطو تباهيلهم جن كي وطو كي تتقبرت وستاني زتنها عسران كلتين شح سبات علو كابهم 14 حدي مومنا لو زبل زينا يوزي نيرو نزي زينا زخ أنتايو خم أكال بروسس ناي قدم حجي دقوبرو النور مسرح نخملسوهم زي كولو هاجرات زي كوبالوهم علو أبدنا تقيسهم أو صوماليا أفغانستان عراق إرترا زلاتو زن هاجرات زين تن منجستاتن زي كاتاتن أي كوبالونا نيوم سلازي كن مجلس تشجيرنا لنا إلهم بفلاينا إرتراخا أبزا حلف عمتات قديد كامن بلاس زبال ولا ناب كالا هاجرات انت تقبره ناب إرتراغن أقديد كامن بلاس زبال تقلال لابدوي دي نيرو سلازي بحفشان نخلو زي قنتات زملكت وطيل خوصو زتوسن اللهم جن دي وصو زهاجر زلو 14 حسابات علو نايلهم بوليس نزوتو زينايو بدحريو مستخال حقتات زتقاير اللو بزعبا قربا محتات مسرح مسؤول تأساسي روسب حج بفولي منجست خوت زتبقس غير يقرب الله مرتا زينا زوصت اسران كلتن شحكوت توسينوم كابهم جن 14 طفيهم افزوش تهاجر تبتينو مالو زبل زينا ينيرو فولي تجبر نجر يدلن بحج جن مززلو ناي سدتنياتات صعقي من الوقت ببزحي خطغورو خيفتون واي ترفون يوم زبل مردات ايزلني اوكي من الوقت مزيان مستأساسر حتى كازدل انت حدا خاب هاغورو تسديدو نزولو زيغاسي كميلو يختنا يمثل عقبه زنصوغل كاتحسب ويل اب حدا هاجر كل سبا يكون زبدل اب حدا هاجر اكبدلت لو تبدلت لو اتم بدلتن تبدلتن كلهم بمعركه عقبه ما يتخلني خا افت جنيفا وعلالو بتناي جنيفا وعل معك أن مسرت نعو ترديو نعو فليتو شجرو بت جنيفا كونفنشن زقولت مسرت ناي مقرب عامس لزي بلو بزح فقط زقبو فقط زخل كلالو بسنك قراربا قدايو قالن كاني فليتو سلازمت بدالاي كنسو خمت بدالاي كوينو قريبو ابز فقط وسدلو كناتات الله سلازي كله نمنتاي فقط اي وسدن اي بحالني معناته من داي مود بدل نيرو سلازي لومي بزحات الله كمان زيغاتات exclusion clause بلالو في جنيفا كونفنشن سو انتايو أفتقد تفتصم جبن تران تنيروم ويدين تنيروم أفتتصمتن هاي تزتجبر جهسة سب أو مثلا لعب زيجاتهم كوينهم أنت نيروم مود حرموتهم عقبان تحتيتهم الساتهم نجيزيو حج عدهم سلهم الله زي كله نحد عامت فقادي وهابهم جن مستافق عدهم كا نبعدهمكم الله ستبلو الثانية لا خناتات نعدهم مستغيرة نعدهمكم الله يوم تدل تجنيفا كونفنشن نبدالاين تبدالاين بحد عقب بايك لاني كل يكون انت بديل زوز كبدل صنيح صباح نغو خي حتتي لزوز ون سلازلو قال ابدنتات علو ناي بعل سربيا بوسنيا جنرالات سربيا ابزها ديموم عقب حتيتهم زتعاقبو جن بزح سبات قتيلهم صنيحهم اركبونا زتباهلو لخنتات علو سلازي انت بدلن بدالاين بحد عقب انتهم كا قناع يكون سلازي مسرتاوي كعقبه زغبو خاص انا اغبابا قراربا مفلاطن كندي انا بإرترا ابنت انتوسيدنا كندي كاب إرترا ومن اسي وعل جنيفا انتايزبل جنيفا كونفنشن انتايزبل دفلت تزورده بدل فقط راح يكون لعل فقط حجز ناي ريهابيليتيشن حجز ناي نسقاي مرسعن كوازل يخنسو تفقدون زخل كلالو سلازي تمسرح قليل ايكونن بزعبا تي جنيفا كونفنشن مفلات قداي كابو منقد قبل بزخونه منقد مقراب زبلن كالون بدال تبدال دي مخانكا انا تصيركا مقراب كدلي سلازي تمنصقتي بزحي مخنياتاتو زي تأمان بدال ايكون كمصنح وي ون كالو مسوز تأساسر ترطراتاتو نالو اوكي من البات ملكعيتات وي قبول وي ون زي قبول زبحال قطعنا يتعقبا زحتت وي ون عقبا زحت زلو والقسبس انتايو تخوفو بزخل
እንታይ ኸት ደይከውሁ በዝኽእል እቲ መሰረታዊ ሓደ ሰብ ረፊጂ ዘብሎ ኣብ ጀኔቫ ኮንቬንሽን ናይ ውዕል 1951 ተጠቒሱሎ 6 ምኽንያታት ኣለዉ እሶም ከዓ እንታዮም ሓደ ሰብ ብሰንኪ ዘርኡ ወይ ዓሌቱ ኣድልዎ እንተተፈጺምዎ ወይ በደል ተተፈጺምዎ ወይ ብሰንኪ ፖለቲካዊ ሃይማኖታዊ እምነቱ ወይ እውን ብሰንኪ ዜግነቱ ኣድልዎ እንተተፈጺምዎ ወይ እውን ብሰንኪ ጾታ ኣብ ናይ ጾታ በደል እንድሕር ዳኣ ተፈጺምዎ ወይ ከዓ ሴክሹዋል ኦሪየንቴሽን እዚ ምዕብል ዓለም ዝፈቅድዎ ኣብ በዓል ሃገራትና ባህልናን ሃይማኖትናን ዘይፈቀዱ ከም ወድን ወድ ምርዓው ጓል ስቴት ምርዓው ዓይነት እዚ ኣኸም መሰል ስለ ዝርእይዎ ኣብዚ ኣብተን ሃገራት ሰባት ዝመጹለን እንድሕር ዳኣ ይቅጽዕ ይእስር ኮይኑ ከም ሓደ ምኽንያት ኣለሱ ሻድሻይካ ካታስትሮፊክ ሲቹዌሽን ወይ ከዓ ከምዚ ሱናሚ ድርቂ ገለም ዘጋጥም ወይ እውን ኩናት ብል ሓደ ነጥብ ሓምሻይ ዝረስዓፎ ማለት እዩ ኣባል ናይ ሓደ ዝተኸልከለ ማሕበር እንድሕር ዳኣ ኮንካ ኣብቲ ሃገር ክነጥፍ ዘይተፈቅደሉ ማሕበር ኣባል ብምዃንካ ጥራሕ በዚአን 6 ምኽንያታት እዚአን እቲ ክዕቅበካ ዝግባእ ካብ መንግስቲ ሃገርካ ባዕሉ በዳሊኻ እንተኮይኑ ካብዘን ምኽንያታት እዚአን ሓንቲ ተኮይና ምኽንያትካ ሬፊጂ ስታተስ ትወስድ ኣብ ናይ ኤርትራ ጉዳይ ሕጂ ቀጥታዊ ሬፊጂ ስታተስ ዝወስዱ ብዝሒ ኣመንቲ ጀሆባን ጴንጤን እዮም ምኽንያቱ እዞም ክልቲኦም ሃይማኖታት ኣብ ኤርትራ ብወግዕ ክልኩላት እዮም ስለዚ ሃይማኖታዊ መሰላቶም ክትግብሩ ስለዘይክእሉ ዳይሬክትሊ ፍቃዶም ናይ ሬፊጂ ስታተስ ይወስዱ እቲ ካልእ መንእሰይ እቲ ካልእ ዜጋ ግን ዝወርዶ ዘሎ ፀገም እንታይ እዩ ሓደ ሽግሩ ኣሲሩ ጠሚሩ ኣብ ክልል ዝበልናያ ነጥቢ ከቕርብ መኽኣል ካልኣይካ ነቲ ትብሎ ከተእምኖ ክትክእል ኣለክ ብዙሕ ግዜ ዝሪኦ ጌጋ እንታይ እዩ ቁጥር ጫማኻ 40 እንተኮይኑ 44 ጌርካ ክትጎይ ትኽእልን ኢኻ ምኻት ዘይተቃለስ ከመይ ጌርካ ትጎይ ሓደ ሰብ ወፂኡ ኢሉ መፂኡ ኣነ ጋዜጠኛ ነይረ ብኤርትራ በለ ሞቶም ተኣስሩ ጋዜጠኛታት ንገረና እንተኢሎሞ ግን ሽም ሓደ ክጽውዕ ዘይክእል እንተኮይኑ G15 ኣባል ነይረ እንተ ኢሉ ሓደ እሞ G15 ኣይኮነን ክልተ ክጽውዕ ዘይክእል እንተኮይኑ እቲ ዝብልዎን ሕጂ ብዙሕ ግዜ ዝሪኦ እንታይ እዩ እቲ ሓቀኛ ታሪኽካ ፍቃድ ነጊርካ ፍቃድ ክትወስድ እንዳኽኣልካ እንታይ ገደሸካ በል ስለ ዝበሉ ሓሳባት ሰሚዕካ ብዘይናትካ ትምዘን ስለዚ ዘይተኣማንነት ኣሎ ከእሙኑ ዘይክእሉ ዳሕራይካ እንታይ ኣሎ ካልኦት ዜጋታት እውን ኣሎ ኣብ ዝተወሰነ እዋን ኤርትራውያን ሶማላውያን ኢናይሎም ፍቃድ ይሓቱ ነይሮም ሕጂ ኸኣኒ ገለገለ ኢትዮጵያውያን ኤርትራውያን ኢናይሎም ዝሓቱ ሁሉ እዮም ከምዚ ፍቃድ ዘውህብ እንተኮይኑዚ ምእንቲ ፍቃድ ኢሉ እቲ ሰብ ዝብሎን ዝገብሮን መስቲ እዋኑ ዝኸይድ እዩ እንተ ዘየለ እቲ እዚ ዘውህብ እዚ ዘይውህብ ደይኮነ ተን መሰረታውያን ውዕል ጀኔቫ ዘጠቃላለአን ሰኔንቲ ያን 6 ጉዳይካ ከመይ ጌርካ እትወንካ ናይቲ ሰብ ውልቃዊ ዓቕሚ ከድርት ኮይኑ ስለዝጸንሕ ኣእማኒ ይኸውን የለን ኦኬ ሕጂ ምናልባት ኣብ ጉዳይ ኤርትራ እንተመጪናሲ ብዙሓት ኤርትራውያን መንእስያት ብሰንኪ ዘይጉድድ ዕስክርና ካልእ ዘይፍትሓዊ ኣመራርሓ ናይቲ መንግስቲ ተቃዊሞም ዝመፁ ክነሱ ዓለም ዝፈልጦ ሽግር ይውን እዚ ኮይኑ ከበቅዕ ግንሲ ኣይተቀበልናካን ወይ እውን ተነጪካ ኣለኻ ኣይተቀበሉናን ዝብሉስ ብዙሓት መንእስያት ተሰሚዕካ ከምዚ ስለዚህ ጉዳይ ናይ ኤርትራ ዓለም ዝፈልጦ ክነሳሲ ንምንታይ ናብዚ ጉዳያት ከምዚዩ ኣይተቀበልናካ ተነጪካ ኣለኻ ዝበሃለሉ ምክንያት ነዝሩኢ ነገር ቁርብ ሸፋፊንካ ክትብረስ ቁርብ ከመይ መስለካ ርእቶብዚ እንታይ ሽግር መስለኪ ነቲ ገባብ ደይ መፍላጥ ኣብ ኣሳይለም ክትሓትት ከለኻ ጉዳይ ኤርትራ ከምዚዩ ኢልካ ይኮነን ዝረአ ብውልቂ ኻልድ እንታይ ኮንካ ብኤርትራ ዘይትነብር ኣረዳእና ተባሂልካ ዕዮ ገዛ ትወሃብ ንኻልድ ኣብ ኤርትራ ዘየንብረካ ጉዳይ እንታይ እዩ ኢሎም መስሓተቱኒ ኣነ ኣብ ኤርትራ እንተኮይነ ዝወርደን በደል ዝስኡኖ መሰላት ዘርዚረ ከቕርብ ኣለኒ እዚ ሕጂ ተበደልናዮ ሓሳባትካ ብምሉእ ክትገልጽ ዘይምኽኣል ኣብ መንእሰይ ወለደን ኣሎ ናይ ኤርትራ ጉዳይ ዳ ስለ ዘይደለኹም እምበር ወላ ጭሩ ትፈልጦ ይብሉ እሞ ጭሩ ትግርኛ ላይ ትኽእል እምበር ማሓተትና ያንዓ ግን ጭሩ መጽዕ ወይ ሓተተትን ንስኻ ዓቕባ ሓቲትካ ናትካ ነገረና እዮም ዝብሉሶ ሕጂ በዚ ባህላ እንተኸይዱ ሙሉእ ህዝቢ ኤርትራ ወላ ብኸሎም መፈቃዱ ክንሰደሉ
ጥራሕ ናብዚ ኣይብፅሕ እምበር ፍቃድ ክወስድ ኣለዎ ማለትኩም ድዮም ድብሉሶ መንዳይ መበዳላይ ኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ኤርትራ ዘሎ ሽግር በደል ንኩሉ እንተኮይኑ መንዳይ መበዳላይ ስለዚ ንሕና ከነጻርለና መን ይበዳላይ መን ይተበዳላይ እቲ ተበዳላይ ተበደሎ በደሉ ክነግረና ኣለዎ ጅዑ ንዑ ሰሚዕና እዚ ዝበልካዮስ ዝእመን ኣይኮነን ንኣብነት ሓደ ግዜ መንጸግ እንታይ ከምዚ ኢለ ከሃድም ከለኹ ሒዞም ንብዶብሲ ሒዞም ግን ፈንዮምን ይብል ሓደ ሰብ ሽዑ እንታይ ይብልዎ ሰብ ንሕና ዘለና ሓበሬታ ኤክስፐርትስ ሶድዮም ዓመት ንኤርትራ ኣጽኒዖም ይመጹ እዮም country of origin information ዝበሃል ዲፓርትመንት ሎ እሱ ዘዳሉ ጥራሕ ሪፖርት ዓመት ሕጅሶም እንታይ ይብሉ ብዝንሕና ዘለና ሓበሬታ ሓደ ሰብ ከሃድም ዝተታሕዘ ወይ ይርሸን ወይ ይእሰር ወይ ጠፍእ ከመይ ጌርካ ስኻ ሒዞም ፈንዮም ንትብል እዚስ ኣእማኒ ይኮነን ይብልዎ ማለት እዩ ሕጂ ረአዮ እሶም እንታይም ድብልዎ ደለው ናይ በሓቂ ኤርትራዊ ተኾንካ እሞ ክትሃድም ተታሒዝካ በደልካስ ክንድዛዝ ነገርካና ጥራሕ ኣይኮነን ክኸውን ነይርዎ ምክንያቱ ከሃድም ተታሓዘ ሰብ ዝብደሎ በደል ኣዝዩ ብዙሕ እዩ እዚ ስኻ ዝነገርካና ግን ኣይእመንን ኢሎም ነጽጉለው ሕጂ እንታይ ማለት እዩ ኣይተበደልካን ኣይኮነን ድብልዎ ደለው እቲ መጠን ናይቲ በደል ዝነገርካናሲ ኣእማኒ ይኮነን ከምዚ ከሃድም ዝተታሕዘ ወይ ይርሸን ወይ ይእሰር ወይ ገለይ ደኣምበረይ ከምዚ ናትካ ሒዞም ፈንዮምን ዝበሃልዚ ኣእማኒ ይኮነን ሕጂ ነዚ ሰብ ዝተነጺጎሞ ናይ ኤርትራ ጉዳይ ጠፊእዎም ድም ነጺጎሞ ዘለዉ ማለት ዲ ኣይኮነን እንታይ ዳ እቲ ሰብ ነቲ መጠን ሽግር ናይ ክሰግር ዶብ ዝተታሕዘ ኣቃሊሉ ነጊርዎም እሳቶም ካ ክንዱ ጥራሕ ኣይኮነን መቅጻዕቱ ዶብ ክሰግር ዝተታሕዘ ሰብ ክንድዚ ይእሰር ክንድዚ ዝጠፍእ ክንድዚ ዝቅተል ኢሎም ኣጽኒዖም ዘምጽዎ ንጸብጻባት ኣለ ስለዚ እንታይ ማለት እዩ ፍቃድ ምንጻግ ማለት ሓደ ንኩሉ ፍቃድ ክትህብ ኣይትኽእልን ኢኻ እንተ ደየለ ብውስጣ ገይሮም ፍቃዱ ይስደድሉ እሞ ንህዝቢ ኤርትራ ብኤርትራ ከሎ ናብዚ ኣጥራሕ ብጻሕ እምበር ፍቃድ ኣለካ ይኸስምዕ ሽዑ እሱ ልክዕ ኣይኮነን በዳላይ እውን ስለ ዘሎ ፍቲ ውሽጢ ነቲ ብዚ ዝመጽእ ዘሎ ሰብካ ቁኑዕ ሓበሬታ ካብቲ ቁኑዕ ምንጭ ረኺብካ እንታይ እቲ ዝበሃል እንታይ እቲ ዝግበር ፈሊጥካ ምኻድ ሎም እኮ ብምሕር ምድግጋም ናይ ታሪኽ ናይ ካልኦት ሰባትሲ በቃ ቶም ዝሓቱ ሰባትሲ እስኻ ክስቶ ድምጺካ መባል እኮ እዮም በጺሖም ኩስቶም ጺና ሓደ ሰብ ተኣምጺና ትገብሮ ሞኒ በቃ ስኻ ክሱ ድምጺካ ክብልካ ቁርብ ይዝተርፎ ስለዚ እንታይ ማለት እየ እቲ ሓቀኛ ታሪኹ ነጊሩ እቲ ሓቀኛ ዝወረደ በደል ኣብዛ ኣገዳስነት በኸይርስዓልኪ ሓደ ግዜ ኣገልግሎት ነዊሕና ጥራሕ ምኽንያት ኣይኮነን ምኽንያት ጽባሕ ንጎ ህግደፍ ኣገልግሎት 18 ወርሒ ጌርና ያለና ድሕሪ ሕጂ ኣይነንውሐኒና ተይልኸ ምኽንያት ይብልካን ማለት እዩ ዕቁባ ማሕተት ሽዑ እቲ ኣገልግሎት ዝወርደካ በደል ሕጂ ናብዮም ኤውሮጳ ድኸዱ ደለው በዓል የማነ ገብረኣብ ኣብ ዝሃብዎ ኢንተርቪው ነዞም ናይ ኤውሮጳ ናይ ዴንማርክ ናይ ዓዲ እንግሊዝ ዝኸዱ ካብ መበል 28 ዙርያ ንንየው ሃገራዊ ኣገልግሎት 18 ወርሒ ጌርና ያለና ድሕሪ ሕጂ እዚ ሊሚትለስ ትብልዎ መወዳእታ ደይብሉ ትብልዎ ተሪፉ ኢሎም ነጊሮሞም ኣለዉ እቲ ሪፖርት ስወፅእ ኢሎ ናይ ዓዲ እንግሊዝ ሆም ኦፊስ ናይ 2015 ማርች ዝወፅእ ኣብኡሲ የማነ ገብረኣብ ዝገበሮ ኢንተርቪው ተገሊጹሎ ካብ መበል 28 ዙርያ ጀሚሩ ዓመትን 8 ወርሕን ጌርና ኢና ኢሎ እንግሊዝ ዴንማርክ ምንጻግ ጀሚረን ምክንያቱ እቲ ሰብ ኣገልግሎት ነዊሕና ይዝብል ነይሩ ሕጂ ተቀይሩሎ ኣገልግሎት ሊሚት ተገይርዎሎ እሱ እኹል ግራውንድ ይኮነን ንመውሃብ ወላ ኖርዌይ ከም ብሉሎ ሕጂ ኦኬ ስለዚ እጥኻ ኣክንዲ ኣገልግሎት ነዊሕና ትብል ኣብ ውሽጢ ኣገልግሎት ሓሳባት ካብ ነጻነት ተገሊጽካ ዶ ትመሓሪኻ ኦቶ ጀሱስ ክራይስት ሄሊኮፕተር ዶ ይትእሰርኒ ኻ ኣይትቅጥቀጥን ዲኻ እሱ እኮ ቶርቸር እዚ ኸኣኒ ሓሳባትካ ስለዝነገርካ ስለምንታይ ግቡእና ደይማል ኣልና ኢልካ እንዶ ሰራዊት ሕተት ትጠፍእ ትእሰር ትቅተል ነዚ ክትገልጾ ኣይትኽእልን ስለዚ እቲ ሰብ ኣክንዲ ኣገልግሎት ነዊሕና ጥራሕ ዝኸውን እቲ ሓቀኛ ምስኣን መሰላት ኣብ ሰራዊት ዶ ሃይማኖታዊ ንጥፈታትካ ክትገብር ፍቀዲ ስለዚ ኣነ ሃይማኖታዊ መሰላተይ ተኸልኪለ ሃገራዊ ኣገልግሎት ኢሎም እትዮምኒ ግን ኣብኡ ኮይነኻ እምነተይ ከተግብር እንተበልኩ ኣብ ኮንቴይነር ዶ ኣብ ከምዚ እንዳኣሰሩ ዶ ትዝገብርዎ ዘጋጠሞ ሰብ ዝጋጢሙኒ ይብል ተደየለ እንድሕር ዳ ወላ ሓንቲ ካልእ ከምዚ የጋጥሞ ስለዝነውሕት ሳዋ ጥራሕ ዝወፀ ኮይኑ ቅሪብዎ ጽባሕ ንጎ ሳዋ እንተሓፂሩ ግን ክምለስ ይኽእል ማለት እዩ
ስለዚህ ኣብዚ ተመርኪሶም ከኣይ መስለኒ እንደገና መስተጻዕቅን ኣይ ስደተኛታት ዝበዝሕ ዘሎ ሽወደን ሓድሽ ሕጉ ውፅኦም ኩሉ መንበሪ ፍቃድ ካብ 24 ኖቨምበር ንንየው ዘሎ ኩሉ መንበሪ ፍቃድ ቀዋሙ ምዃን ተሪፉ ጊዜያዊ መንበሪ ፍቃድ ጥራሕ ገይሮም ኣለዉ ሕጂ ስለዚህ ሕጂ ምናልባት እዛ ክጠቕሰን ፀንሐካ ኣብነታት ገለፅትን ጉባኣትን ኢልካ ዝኣመንካየን እንዴት ሰማም ዓለን ይውን ኣብ ገለ ሕጂ ይእመን ወይ እውን ዘይክእመን ክትብለን ፀኒሕካ ነርካ ቀዲምካ ምናልባት ሕጂ ምናልባት ናይ ተገላልፃ ናይ ተዋሃብ ቃል ጌጋታት ኩሉ ክእል እንድዩ ሕጂ ምዝህሉ ኩነታት ናይ ስርዓትና ኤርትራ ኣብ ሃገርና ዘሎ ኣራዳዲእካ ግን ዞም ሰባት እዚኣቶም ተቐባልነት ዘይሃልዮምሲ ብልክዕ ድዩ ናብ ኤርትራ ዳሕራይ ክጥርዝዎም ከ ኢልካ ከዓ ገለ ሓሳባት ንፅኢኻ ምናልባት ናይ ሶማላዊ ናብ ዓዱ ከይድ ክእል ኸውን ትኻሊ ዜጋ ንኣብነት ናይጀርያ ተልካስ ንዓዱ ከይድ ክእል ኤርትራዊ ግን ዝዕድል እዚሲ ቁርብ ዘሰክፈካ ኮይኑ ስማዓካ ወል እሶም እኮ ብኣዋጅ ኢሎም እዮም ቅድሚ ሕጂ ነጊሮም እዮም ኣብ ኤርትራ ዘሎ ኩነታት ስደተኛታት ዘምልስ ኣይኮነን ስለዚ ናብ ኤርትራ ኣገዲድካ ዝምለስ ሰብ የለን ኢሎም ዓበይቲ ንስቲ ደቀን ክሪኣ ዝመፃ ሰብኡት ደቆም ክሪኡ ዝመፁ ዕቑባ ዝሓተቱ ነፂጎሞም ከለዉ ኣገዲዶም ግን ኣይመልስዎምን እዮም ዝተመልሰ እኮ የለን ኤርትራ ዝሓለፈ 10 ዓመት ካብ 2005 ንንየው ናብ ኤርትራ ኣገዲዶም ዝመለስዎ እኮ የለን ግን ኣብዚ እቲ ጉዳይካ ኣእማን እንተደይ ኮይኑ ይነጽጉዎ ስለዘይእመኖም ሽዑ ናትካ ሕቶ ብድላይ ክኸይድ ክእል ይብል ከይድ ማለት እዩ እንተ ደኣ ከምዚ እንድዕል ቁብል ዘይሃሊካ ኮይኑሲ ዋላ ህይወትካ እውን ኩሉ ግዜስ ከምዚ ርህዊ ኢልካ ትነብረሉ መንገዲ እውን ኣይኮነን ከም ማለት እዩ ወል እሱ ናትና ፀገም ኣይኮነን እዮም ክብሉ ከም መንግስቲ እቲ ሰብ እንተ ደየእሚኑና ስደተኛ ምዃኑ ወይ እውን ሓደጋ ከም ዘለዎ እንተ ደየእሚኑና ዳሕራይ ብምንታይ ራእዮ መስለኪ ብዙሕ ሰብ ከኣሎ መፅዩ ኣነ ሎም ማዓንቲ ኻሊድ የብሎም እሞ ዕቑባ ሓትት ይኽልኩልኒ ተመሊሰ መፅየ ፅባሕ ኣሕመድ የብሎም ወይ ትማሊ መፅየ የናስ የብሎም ድሕሪ ገለ ዓመታት ምስ ነፀጉኒ ዳንኤል የብሎም ሕጂ ብዙሕ እቲ ሕልኽላኻት ዘሎፍቲ መስርሕ ምስከምኡ ግን ትዝበለፀ እንተ ሓንቲ ነገር እንታያ እንድሕር ዳ ሓደ ሰብ ኣብ ልክዕ ታሪኹ ፈሊጡ እሞ ከኣኒ እንታይ እቲ ዕቑባ ምሕታት ማለት ከም መስርሕ ፈሊጡ እንተኣትዩ እቲ ዕድል ዓብዪ ናይ ፍቓድ ምርካብ እታ ሽግር ግን እንታይ ትኸውን ደላ እኹል ሓበሬታ ከይረኸበ ኣብ ቤላቤሎ ተመርኮሰ ዘረባታት ሰሚዑ ይኣትሞኒ ከእምኖም ኣይክእል እንቶም ሰባት ዝሓቱ ካደሎ 10 ገለ ዓመት ሰባት ብምሕታት ተመኮሩ እዮም እቲ ትብሎም ዘለኻ ዘረባ ከእምኖም ተደይክኢሉ ናቶም ስራሕ እዚ ዝበሎስ ኣእማን ዲ ኣየእማንኒ ኣየእመነናን ኢሎም ተቕሪቦም ማታ ፀብጻብ ቶም ሓለፍቲ ከም ኣይሎም ተተቐቢሎማ ሽዑ ክትምለስ ዲኻ ኣይትምለስን ዲኻ ናቶም ስራሕ ኣይኮነን ካልእ ክፍሊ እዩ ብዛዕባ ምምላስካ ድዘራርብ ሳቶም ግን እዚ ዝበልካናስ ኣየእመነናን ጥራሕ እዮም ዝብሉ ስለዚ ከይዱ ቤት ፍርዲ ከይድካ ይግባኝ ትብል ቀዳማይ እሱ ተደይ ተቐቢልካ ብላዕለዋይ ቤት ፍርዲ ተነፂግካ ግን ፋይልካ ናብ ፖሊስ ይኸይድ ናብ ኢሚግሬሽን ከይዱ ፖሊስ ክመልሱኻ ማለት ፖሊስ ከዓ ንኤርትራ ክንመልስ ኣይንኽእልን ኢና ናብ ኤርትራ ዝምለሱ ሰባት ኩሎም ወንዚፍና ያለና ኢሉ ኣውጂ ስለዚ ኮፍ ትብል ማለት እዩ ፈቃድ የብልካ ኣይተመለስካ ገለ ኩነታት ሓድሽ ክፍጠር 4 ዓመት ምስ ኣኸለ ሽዑ ከም ብሓድሽ ዕቑባ ክትሓትት ትፍቀደካ ሽዑ ከዓ ከም ብሓድሽ ዕቑባ ትሓትት ካብ ጌጋታትካ ተኣሪምካ ከዓ ከተቐርብ ትፍትን ማለት እዩ ሓድሽ ኦኬ ስለዚ ንኤርትራውያን ሲ ዋላ እኳ ትኾም ዓይነት መግለፂታት ይውፅእ እምበር ንኤርትራውያን ግን ብዙሕ ዘሰክፈ ኣይኮነን ከም ማለት ይመስለኒ ስጋ ሕጂ ዝፀንሐ ሰክፍ ኣይነበረን ሕጂ መዚ ዝመፆም ዘሎ ፃዕቂ ስደተኛታት መዚ መንግስቲ ኤርትራ ወሲና ያለና 18 ጌርና ያለና ገለን ዝብሎ ደሎ ናይ ፖሊስ ለውጥ ክገብሩ ክእሉ እዮም ሕጂ ጁላይ 2015 ኤርትራ በፂሖም መፅኦም ነይሮም ገለ ኤክስፐርትስ ሪፖርት ዘዳለውዎ ኣሎ ዝሓለፈ ሰሙን ዝወፀ ብዛዕባ ዕቑር ሰራዊት ኣውፅኦም ኣለዉ ብዕለት 24 ኣብቲ ዌብሳይቶም ከምኡውን ካልእ በፂሖም ዝመፁ ዘፅንዕዎ ኣሎ ሪፖርት የዳልው ኣለዉ እሱ ክወፅእ ንፅበለና እቲ ሪፖርት ናበይ ገፂኡ ክመርሕ ክንርአና እንድሕር ዳ መንግስቲ ኤርትራ ተመሊስናዮም ከም ደይ ኣስሮም ጋረንቲ ሂቡና ኣሎ ኢሎም መዚ ዓቕሎም ዝፀቦም ዘሎ ሞ ከምተን በዓል ዴንማርክን ካልኦት ሃገራትን ኣብ ምምስጣር መስተ ስርዓት ኣትየን ዘን እቲ ዝነበረ ኩነታት
كغير ملؤ بملؤ أيكلني تبلني خاص قاعد حج زلوا جن نيرترا مملاس يلا